السلام علیکم۔ اڑے دہکان چگر، تو انگا کپتگے ہمے پیمازاں آکوشگائے، تو ہچ رمضان ءِ تیاریاں نہ کنگائے، ترا یک تشی ثواب نرسی۔ اے دہکان چہ گپاں تو جنگائے؟ تو گو رمضان باندا کہ تو پشت پک کو رمضان ات۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منا تن و شدا کشت، منا کمو ورگ بدے، ترا کمو ثواب رسی۔ ہاو، ترا 70 نیکی رسی۔ تو کئے؟ تو کجا پیداک ئے؟ من سک دور پیداکاں۔ تو زاناں کئے؟ تئی نام کئے؟ منی نام رمضان ایں۔ اچھا، رمضان ہمیش ایں۔ تو سبین ءِ کارا ئے، باندا رمضان پیداک ایں، چو مبیت تو ثواب ءَ پش بکپے۔ ترا و باندا آئیگی بوتا، تو مرچی پیداک ئے؟ ہاو، ما باندا کینسل کتا، ما ہمشی انو پیداکاں۔ شگرے کہ تو اتکے، منا تئی باز انتظار بوتا۔ بریں بازارا، من تئی ہمینچو خدمتا کئیں کہ دکان باہوٹا انچو نہ کتا۔ ہرچی تو بگوش۔ ہوٹل، چائے بیار گو ہوٹل۔ بیا، بنند رمضان، بیا۔ بیا، اڑے سمبوسہ بیا۔ پکوڑا بیا۔ رمضان بور۔ او، ور۔ اڑے پاپڑے بیار کو، پکوڑا ماں کن بیار کو۔ رمضان بور۔ چپس بیار گوں، رولے بیار گوں۔ آپا بیار رمضان پکوڑا کے۔ اڑے ایک ہی بیار۔ ہاں، بس ہے۔ بس ہے؟ بس ہے۔ رمضان، مڑا مکن، تو ورے من ترا انگا ورینی۔ انا، تئی سر سلامت ببا۔ ہو، ہاں؟ ہو۔ من رویں باغا کہ منی واجہ سکے ترندیں واجہ ای۔ من مروی من مڑی گوں ہبر داں۔ شریں؟ شریں۔ شریں، من گڑا شتاں، اللہ میارے، شر۔ اللہ میارے۔ اے بازار ءِ مردم سکیں شریں مردماں، نہ جستی نہ پرسی، شیا باز منی خدمت کو، باریں چیا؟ من برت بازار ءَ، ہما ٹینٹ وارینت چارینت۔ دھکا چگردی چہ گپ تو جنگا تی؟ ای کواں رمضان تو گپا ئے؟ ہمے رمضان جنگل نیمگا پیداکا۔ من وت نہ وارتا، من سینٹ یہ چارینت و وارینت۔ اڑے شوم دھکاں چگے تو پکا کم عقلی ئے۔ ما زن آ رمضان گوشی تو وارینتا، من ماہ رمضان گوشیں، سیئیں روچا روچگ باں، اللہ عبادتا کناں، نماز کناں، تو پکا نگبت ئے۔ وت چو کرزی شاہا ایں، بزگیں ورگ محتاجی، چنڈی نگنا مرگیں، دگری شت و آرتے آئی وارینتا، چارینتا، بارینتا، چیچو تر نقصان داتا۔ نہ کنے۔ من 500 کلدار سامان وارینتا۔ الے من نبوتاں۔ او دھکان، بیا کہ ای کپتہ شہ بریں اسپتالیا، شہ 500 کلدار شتا، ما دگہ رمضانیا گوشتا، ای نگبتا دگہ رمضانیا خدمت کتا۔